مورو ڀرسان دادو مورو پل وٽ سنڌو درياء ۾ دادو واري پاسي کان واري جا دڙا گڏ ٿيڻ سبب پاڻي جو زور مورو طرف وڌي ويو آهي، جنهن سبب نقصان جو خدشو ظاهر ڪيو پيو وڃي. رهواسين فوري طور تي واري جا دڙا ختم ڪرڻ جو مطالبو ڪيو آهي. سنڌو درياء ۾ دادو مورو پل وٽ دادو واري پاسي کان واري جا وڏا دڙا گڏ ڪيا ويا آهن، جنهن سبب ان طرف درياء جو پاڻي ناهي، پاڻي جو وهڪرو مورو طرف گهڻو وڌي رهيو آهي. واري جا وڏا دڙا گڏ ٿيڻ سبب دادو مورو پل جي هيٺين دروازن تي پاڻي جو زور وڌندو پيو وڃي، جنهن ڪري دروازا ڪمزور ٿي رهيا آهن ۽ پل کي نقصان ٿي سگهي ٿو. برسات جي موسم ۽ ٻوڏ واري صورتحال هئڻ ڪري سنڌو درياء ۾ گهڻو پاڻي زور وٺي ويندو، جنهن سبب مورو بچاء بند کي نقصان ٿي سگهي ٿو. بند ٽٽڻ جي صورت ۾ مورو ۽ ڀرپاسي وارن علائقن ۾ وڏي جاني ۽ مالي نقصان جو خدشو آهي، ڳوٺ ۽ شهر ٻڏي سگهن ٿا. آبپاشي کاتي جي عملدارن پل هيٺان واري جا دڙا ختم ڪرڻ ۽ پاڻي جي وهڪرن جي صحيح روانگي لاء ڪي به اپاء ناهن ورتا. علائقي واسين جو چوڻ آهي ته دادو مورو پل هيٺان واري جا وڏا دڙا گڏ ٿيڻ سبب پاڻي جو زور مورو طرف آهي، جنهن سبب وڏو نقصان ٿي سگهي ٿو. رهواسين مطالبو ڪيو آهي ته هنگامي بنيادن تي درياء ۾ موجود واري جا دڙا ختم ڪيا وڃن ته جيئن پل تان پاڻي جو زور ختم ٿئي ۽ پاڻي صحيح طرح نيڪال ٿي سگهي. درياء هينئر جيڪو وهي ٿو ائين ناهي، درياء ملڪن کان ڀوٽي ٿورو مٿان وڃو ته اتان رڳو ٿورڙو هن کي کوٽڻو آهي ته اصلي درياء سڌو ايندو، جڏهن اهو سڌو ايندو ته پرئين پاسي ڏي ويندو ئي پرئين پاسي ڏي هليو ويندو. هاڻي درياء وهي ٿو، درياء کي وهڻ کپي اتر کان ڏکڻ تائين. هاڻي درياء وهي ٿو اولهه کان اوڀر تائين، دادوء کان موري ڏي ٿو وهي ته جڏهن سڌو اچي ٿو ڌڪ هڻي ٿو ته هي سڀ ڳوٺ اسان جا جيڪي سڀ ٻڏڻ ۽ ڀڄي وڃڻ، پل جي وڃڻ جو به خطرو آهي، ڇو ته اتان رڳو مٿان ڀوٽيء کان اڳي گهوڙيو ته سڌو درياء جيڪو اصلي درياء جو اهو هجي، هي اصلي درياء ناهي جيڪو وهي ٿو پيو، انهيء ڪري هن پاسي آهي گهڻو، هن پاسي گهڻو آهي، هن پاسي ٿورو آهي. اصلي جيڪڏهن انهيء کي کوٽيندا ته درياء وهي ايندو، سڌو ٿي ويندو ته درياء سڄو پرئين پاسي ڏانهن پاڻ ئي وچان پل تي عاليشان ٿي وهندو، ڪنهن به ڳوٺ کي خطرو نه ٿيندو. نه ڪو ڀوٽيء کي ٿيندو، نه ڪو ملڪن کي، نه ڪو چنيجن کي، نه ڪو للين کي، نه ڪو گچيري کي. وو ويندي سيوهڻ يڪو ڄامشوري تائين ڪنهن کي به ڪونه ٿيندو ڪو خطرو ئي. پر اهو ايريگيشن وارا ڪروڙين روپيا کپايو ٿا وڃن، پوء وڻ ڀڃي اتي ڪجهه ٻئي ٻه ٽي هڻي پوء چوندا آهن پٿر لاٿاسين. پنجن چئن سالن ۾ ته ٻوڏ ئي ڪانه ٿي آهي، 2010 کان پوء ته ٻوڏ ئي ڪانه ٿي آهي ڏهن سالن ۾، پر انهي وچ تي هنن جيترا ڪروڙين روپيا وڃايا آهن پنهنجا، انهن جو حساب ڪير وٺي انهن کان ته اهي ڪاڏي ويا، ڇا کپايو اٿن، ڪٿي خرچ ڪيو اٿن، ڪيڏانهن ويا آهن، ڪجهه ئي ڪونهي، پڇڻ وارو ڪير ڪونهي. سائين درياء هين دادو واري پاسي کان هين آيو آهي، هت جي پل جي اڳيان لڳو آهي. پار جي پاسي دڙا ٿيا آهن، هن پاسي پل جو دٻاء آهي، درياء تمام وڌي ويو آهي ۽ درياء ۾ خطرو آهي، هن پاسي بند جي ڪوشش ٿيو وڃي هيڏي سڄو ۽ جيڪو آهي سو تڪليف آهي هن کي درياء ۾ سو پاڻي گهڻو آهي، هوڏهون دادو واري بند کان جيئن آيو ته هت جي لڳو آهي پل جي اڳيان، ان حساب سان هيڏي ڪوشش ٿيو وڃي آفيسر اچن هن پاسي دڙا ڊهي وڃن، هيڏي آفيسر جيڪو آهي سو بند جي ڪوشش ڪن ڪي ماڻهو اچن ملازم جيڪي حڪومت جا بيٺل آهن. ان کي جيڪو آهي صفائي وفائي ٿيو وڃي ۽ ڪم ٿيو وڃي. دادو مورو پل جيڪا 1982 ۾ هن جو افتتاح ٿيو هاڻي هن وقت جيڪو پاڻي جو درياء سنڌو درياء ۾ پاڻي جو وهڪرو آهي اهو ڏينهون ڏينهن جيڪو سو چاڙهه طرف وڃي پيو جڏهن ته مورو دادو پل وٽ دادو واري پاسي جيڪو آهي صفائي صفائي سٿرائي نه ٿيڻ سبب جيڪي ليون آهن انهن جي ڪٽائي نه ٿيڻ سبب واري ۽ مٽي جا دڙا جيڪي آهن ٿي ويا آهن جنهن جي ڪري جيڪو درياء جي پاڻي جو وهڪرو آهي اهو مورو طرف بچاء جيڪو بند ڏنل آهي دادو مورو پل کان ان طرف جيڪو اچي لڳو آهي جنهن جي ڪري ڪنهن مهل به وڏو جاني مالي نقصان ٿي سگهي ٿو ان ڪري ايريگيشن کاتي ۽ روڊس کاتي خاص ڪري ڇاڪاڻ ته هي جيڪا آهي سا جيڪا روڊس کاتو آهي ان جي ذمري ۾ ٿي اچي دادو مورو پل ۽ صفائي سٿرائي ايريگيشن کاتي ۾ ٿي اچي ته اسان مطالبو ڪيون سنڌ حڪومت کان ۽ هتان جي عملدارن کان اعليٰ مجاز اختيارين کان ته هو دادو مورو پل کان جيڪي ليون وڌڻ سبب مٽي جا دڙا وڌڻ سبب جيڪو پاڻي جو وهڪرو موري واري پاسي وڌي ويو آهي ان کي گهٽائڻ جي لاء اها صفائي ڪرائين ته جيئن هي پاڻي جو دٻاء مورو بچاء بند کان جيڪو آهي سو گهٽجي سگهي ۽ جاني مالي وڏي نقصان کان بچي سگهجي. ها سائين هتي پاڻي درياء هن پاسي پاڻي گهڻو آهي هوڏي پاڻي نه آهي انهي ڪري بند کي نقصان آهي دڙا ڊارايا وڃن.